کونج کرلاٹ وچوں سئیں اڄ دی نظم تہاݙے کیتے سانحہ پشاور دے حوالے نال لکھی ڳئی ہے۔ میݙی اماں میݙے کیتے مونجھی کیوں ہیں؟ میݙی اماں میݙے کیتے روندی کیوں ہیں؟ پڑھݨ کیتے اماں تیں سکول ہا بھیڄیا۔ اے وی سوچیا ہاوی بݨ کے افسر آساں۔ قوم دے غدار دہشت گردیں کوں ول قلم چا انہاں کوں میں وت راہ ݙکھلیساں۔ اے کیا تھی ڳیا ہے اماں؟ سوچیا ہاوی؟ اے کیا تھی ڳیا ہے اماں؟ سوچیا ہاوی؟ مٹی نال اے کھیݙݨ والے کھیݙ کھیݙاوݨے، چٹے کھیر معصوم فرشتے مٹی تھیسن۔ بستے چا تے ونڄݨ والے گھر نہ ولسن۔ کھلدے ہسدے لاݙ کریندے گم تھی ویسن۔ ماما نانا بابا تایا آکھݨ والے۔ لہو وہندیاں اکھیں تے اے چپ زباناں۔ ہاں دے اندر لاندیاں تے پئے ویݨ کریندن۔ کݙݨ ولسی میݙا ٻچڑا سݙ مریندن۔ میݙی اماں میݙے کیتے روندی کیوں ہیں؟ تیں آکھیا ہا پڑھ تے توں بارا چیسیں، بھیݨ دا ݙاج بݨیسیں، پیو دیاں ٻانہواں تھیسیں۔ ماء دے ݙکھ ونڈا تے ماء کوں ہاں نال لیسیں۔ تیݙے ٻاجھوں جیوݨ جوڳا رہ نئیں سڳدے۔ تر تر کے او ماواں ٻیٹھیاں درد او ݙیدھن۔ بھیݨ بھرا وی اکھیں ہنجوں بھر بھر روندن۔ کیا پتہ ہی جاڳدے اکھیں چھالے تھیسن۔ ہݨ وی میݙا ٻچڑا کیا توں ایہو اکھیسیں؟ میݙی اماں میݙے کیتے روندی کیوں ہیں؟ میݙی اماں میݙے کیتے مونجھی کیوں؟